ಸಹಾಯಾರ್ಥ ಖಾಸ್ಕರ ಮಸ್ತೋರಾತ ವನ್ಯಾಹ ನೌಹ ಎಲ್ಲಿಕ ಮರಿಗಾರ ಸಂದ ಇಂತಿಕಾಲ ಗಸ್ಕಾರ ಅಸ್ಪೆಟ್ ಜೋರ್ ಜೋರ್ ವಾದ ಇಶಹರ ಅಗರ ಕಾ ಮಸ್ತೋರಾತ ಅಂ ಕೋರ್ ನೌಹ ಅಂ ವಾದ ಜೋರ್ ಜೋರ್ ಪತ ಅಗರ ನ ತೋಬ ಕೋರ್ ಕಯಾಮತ್ ದೋರಿ ಎಮಿಸ್ ದರ್ದನಾ ಅಜಾಬ್ لہذا اگر مایت گزر گھر سنگر ودن اس ونو نا تصد اس ونو نا صوفیت نا اس تی بند کر ودن کیاز کی گم چھ انسان اس آس مگر ودن چھ تہ طریقہ سندر یہ طریقہ سندر ہچنا محمد ابراہیم صاحب سکھانیا اتی چھ چشمان مبارک کو اوپ بسا ابراہیم صاحب گزر کفار دی تان گھر دی تان اے یہ گو بلا سنکار کرن یہ گو لا تس انکار کرن وال یہ گو منا تس انکار کرن وال توئی گو سی نا اس کے وہاں اگر مسلمان کو سی کہ مسلمان پور شے بیمار مون چھ بیمار نے چھ چھ بیمار اہل جس بنو توحید کو قبول لوخ دین پا مد اپنے کر توحید قبول سبنو فلان بزرگ سرکار کرن وال توے دد نہیں سازا اتنا تن ساز کمزور بنا بلکہ تن ساز کے تھے سے بروز پنس پروردگار زمین سے کہ میں چھ اعظم نیت کا می اندر پروردگار اتنا جلدی کا سے تعویل تو کرش پہ کر اکبر بروز آشی مشی اس گسا تھوڑا بہت دو کیا تو بس بہت عزیز مانگو فالو ان چیز جس تن چیز رب بس پر چن بروز مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے بوت چشمان مبارک کو اوش ایم پچھ سروج مبارک اس پر فیضن ابراہیم رضی اللہ تعالی وادن چھو مگر زور شن کرا پہ دیں اگر ایم زور جس کرا پہ یہ چھو گونا گا ایم چھو دردنا قضا اگر اس حدیث سے سندر یہ سندر کلام چھو تا سندر چھو اسی خشر کار لباس یہ سندر کسو کو اور تن پتوالی پانی جسم خون سمجھ سورا یہ وقت مطا سمائی تس پر زور زور تن پتا سمتو وادن چھو دو برداشت شکر نکس اللہ تعالیٰ تھین سارنی حفاظت سندر بے دین اس برداشت کرنے توفیق